أغري أقلقلت مقعزة تاكسي أب هاجرنا بفلاي دما أب كتم أسمرة أب شحن شعتي 250 بفرس التوقتات كاروسا يجميرو أب تكزيتي أب كتم أسمرة أستات 237 كاروساوي عربي فرس أب نطف سرح من بارنيو سندات زراغت بدحرزي أب شحن شعتي 257 أقلقلت مقعزة بناي موتر تشكركرتي مالت بلامبريتا كوهب جميروم أب تقوانتي أقلقلت زهبا زنبرا لامبريتا قصرن 29 يبصح نيروم أب شحن شعتي 258 جن مسمع بالن سفحتن كتما أسمرة سامعة أقلقل الزهبا مكاين كقلقلة جميران بميلاشن تزفلت أفيا زعينة تاكسي أقلقلت يهبانيران مصاصان مع بلان أما قعزيا أب كتما أسمرة كان مجمرة خاب شحن شعتي 250 جمير بفرس يخاز جميرو إذا هم زيادة رياض لهم زا فرس زيا مجمرة كمان مثلني أفيت إديكيشن يازلا بخاروسا جمروا بعثوا محرة أبي مناب تمرع عزيا بشحن شعت 250 بخاروسا يتجمروا يا خاني بشحن شعت 254 بعثوا بكحسا جروسيا جينا علم بعد سجالو بعلم ونالو فيستيفالهم قريبا من يوم دحري بي 50 شعتن بفرنجي زين كاني لامبريتا زبال عجزن أبغى أفريقيا هجرات ويكاب زغرابتنا نريان زين باجاج زبالات قدم ينيرنا بانا بشحن شعت 250 شعتن زي خاني بعثوا تصفين بايز بهالو تمرح حزاب الزلة كم أبنا سامبل زي نرياد لنا بشحن شعت 250 شمنتن بفرنجي زي خاني أبغى تماس مرة مجمع جزء كله تستهبنا بزنا بلد فيات زعينتها بعثوا محرة أب يمن أب تمرحنا براتها زياون كومو بشحن شعت 260 بلازيا زياون كوم أفيا بعثوا داني السمرة ودي سمرة تمرحنا براتها هم دالي تغسل زها أب كتما سمرة بشحن شعت 264 بتصفين باي بشحن شعت 260 شعتن بعثوا قوام كالاريا تمرحنا برات كابتن سندات الترخبين مالت زي خاني بشحن شعت 270 كلتن زياون بعثوا تصفين إمبارح تمرحنا برات فيات زعينتها هم اندابلت معباله اندقصل يمسيو بدحريو ግን ኣብ ናጽነት እዚ ቅድሚ ናጽነት ዝነበረ ናይ ታክሲ ሞዴላትን ካብ ፈረስ ጀሚርካ ካብ ፊያት ዝነበረሉ ግዜ ድሕሪኡ ግን ድሕሪ ናጽነት ካብ 1993 ክሳብ 1995 ኦፔል ቬክትራ ዝዓይነተን ታክሲ ተኣታቴን ኣገልግሎት ክህባ ጀሚረን ድሕሪኡ ኪያ ዝዓይነተን ናይ 2003 ሞዴል ታክሲ ካብኡ ስዒቡ ድማ ካብ 2004 ክሳብ 2015 ሃይንዳይ ዝዓይነተን ታክሲ ተኣታቴን ኣገልግሎትን ሃባ ይርከባ ኣብዚ ግዜ እዚ ኣሳት 963 ዝበፅሓ ታክሲ ኣብ ከተማ ኣስመራ ይርከባ እዘን ታክሲ ኣብ መዓልቲ ክሳብ 65,000 ዝበፅሕ ህዝቢየን ዘመላለሳ እዘን ታክሲ እዚአን ብስሉጥነተንን ርትዓዊ ዋግአንን ንህዝቢ ሂቦንኦ ዘለዋ መስተርሆት ኣቕሊልካ ዝረአ ኣይኮነን ኣብዚ ግዜ እዚ 963 ታክሲታት ኣለዋና ብቁፅሪ እንተቕስን እንተዳ ኮይኑ እዘን ታክሲታት እዚኣተን ሕጂ ንጡፍ ስራሕ ዝሰርሓ ዘለዋ ታክሲታት እየን ስለዚ እቲ ስራሕና ኣብ ክልተ ዝተኸፍለ እዩ እቲ ሓደ መስመር እዩ ዝበዝሕ እዘን መካይንና ዝሰርሓሉ መስመር ዝበሃል እዩ ካልኣይ ከዓ ኮንትራት እዩ ኣብቲ መስመር እንተዳ መፂና ኣብ ውሽጢ ከተማና ኣብዚ ሕጂ እዋን 19 መስመራት ኣለዋና እዘን መካይን እዚኣተን
عم علتي عسرت تشعت مسمرات بس حلوة مالتي تزترفي خاب كتمانا وسعي كان زباتاتون نبولو بغنطرات ملكة بسممة بسرع سراحي بقمقامنا عسرت ميتاويت كنا بلن مفعل أبتا أقول قلوت اندحر مسينا أبزعوان زي صبو أقول قلوت يهيب اللواء إذا دما تحبر تسب كم زعقبه يقلص له دارجا أما علتي كاب سسان حمشتن شح كسب 7 شح زبي بزن تاكسات زين تقلقلي وعلم علتي إذا خجبرا خلوا دارجا عسرته من الأسكاب ناب جبرا تي نتفتات نايز محبر أبستفر عليه مأذن نايز زوا مأكل أيو بسمين معراب بدبوب بمبرعكا انت لا يا مأكل ذو ختمة ذو طغالة لي بدو توسيدنا حساب عاد قعدات نبتصح كمون حساب عاد حوشا عاد هكفا ذو نبتصح بسمين انتخدنا حساب ناي بيتقرقش نبتصح ني عاد نفاس قصنا كمون بلزان نبتصح بمعرابن دواوي معرابن سميناوي معرابن دلو دما عدابيتو عد سودو كساب صعدا خريستيان قشت اما اكلكم تقديمه زبلكوا لتقالل نتفدي زكايد يكون منبر اخليو اتي ناي مغعازيا ويتي نافزبز يخيد اخلي كان مزراب غنا يدفر مخنياتو تطلب بزحتي زلو عقمخا ويتي تحسن ايت مكاين كا بومتن واحد سلو زلو واحد كن بالكلنا مستي نايت حزبي طلب دامر واحد هليوانا يكونن سلازي تي نتفتات نزي يمثل بليت مقترن كات نتفتات كايت بسرع بوننت محبر وننتي ناي تاكسي زكايد يالو انت لايون بسراحتنياتكم ومسواناتاتهم እና ተበራሪ ዘካይዱ ወንጥፈታት አለው بسناي تسود بعل تاكسي كبر لبون حدا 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 محبر وننت تاكسي زوا مأكل نهزب زعقب أقلقلت نمهابن بطرنف منقدي حتوتاتو زقربلون زسالتقلون منقدي نمفتارن بزب العلامات بقسيو عبشان شاتمي 77 كم محبر قويمو كابز مسراتات حيزو بزو حزدك أسنت فتاتو كانت زينبرو إذا محبر زي بزيادة كعبن بزحيل منقدي كوكو عز جمرنجن دهرنا تسنتيو كابشان شاتمي 93 حيزو كساب زقزي زدما أكايدون أسرارحون إنام محيشة متيو هو تي محبر قدني تي أكايدو بأبالاتو خبلك خلوها نفس وكف أبال عمد شحن كلتميثن وصي يتقبر بزن قال أتاويتات يقولون زي محبر زي بزن أتاويتات زي أتنقل إذا كله تأصل كالصنع كنت فتاتي كاين تمحبر ناتو زخونه اتحزاناي فايلالو فايل سيستم تكمي كمزي تريوازو لهم بقولوا ناي نفس كف تعنتو خنزارو صنحنا عبالن راحن تاكسن ماننتون كله ناتو دوكمنت ولا لايسنس كيترفخاني اقول له مالك هجي زي بناي ورقه سيستم وكاناتو اتحزا دوكمنت نيرو كم توسا خاني مزح جزلو زبنا خاني داتا سيستم كنت كم سلازلنا خا امنو سكف تاكسي ماني وانا ماني زمرحه كلها تقص كاني ناي داتا تاكسي اونرز اسوسيشن تبل داتا سيستم كاغيرنا اذا خاني ابو كمبيوترنا يتينالنا داتا توساهون امنو سكفنا تم اكايتي صراح موبايلنا حزان خيت زهونه بعد تاكسي حتى دلي وي تدلي هاي وي زخونه حبريت ان تدلي هاني ولا نورمال لافت نورمال مع توسعنا نسرع خاني حبريتها قاونا كم مالتي وعافشو كنت زبيت فاز تريوز لهم بخمس عينت منقدر خم معلتنا معلتي او جيزينا بجيزينا تمحاشه ابز رجازي بس حلو مالتي
إذا محبر زي دلدل وداب سلزلو أبزخون انتفتات تساتافيو محبر وننت تاكسي زوا مأكل بمحبر درجات الترنيفو بزي كاتن هزب زهو عقل قلوت كساب حجي بركز بلو سرحاتيو عميمو زركب كما أبنت قداماي زجمرنا بعد نفاس جميرنا بيت قرقيس حجي مما أماي دبنت 3 عامات زي لمعتا كايدنا لنا زالا غيرنا هنا ودا قد كعتنا هنا تخيلنا يا خينا تخيلنا أخي قدفنا يدينا تمالا ليشنا كساب بجروا ماي نتزت خي أستينا حجي كمتي كل جزية زرقن زنقرن دلو يتلمعات داركا 98 كم مئتي لمعو مع رؤمتي حالفوكا بس يحلو يعرفك بصبوت قباركا ولا لاي حبيبي عطتي فتاري زانتها زترفك اهدر شغب لكا ما يلبي نقيفي كم أبنت هبز حلفة فستيفال سلان سلسلن تي قرعاتنا فستيفالنا أبالاتنا أبكلتا إبراهيم كاب ساعة 6 كساب ساعة 8 فرقان نقوهن داخلو أبوز نبري سعرين يشوخن زدلو كلهم نتي نقاديان كي عنكف تبهيلو حفشاوي صريتا كيدنا زي ناي صريت وفرا جميرنا يلنا كم أبنتاويان كنكون كا نزمت سوون كنكوصلينا فعل تاكسي كلفون حدا فعل تاكسي كلفون حدا فعل تاكسي كلفون حدا محبر وننت تاكسي زوبا مأكل سبورت معبالين طعنان مخانو سلزأمن كاب تابرت عسر حلو نتفتاتيو أوش إذا محبر قانتات ترنيفو يوالادر بزي كازون بهاجر درجة أبز كايدو سبورتاوين وددرات مولا يقبر أبزخونه سبورتاوين نتفتات يساتفي بمجمرة درجة أبوش تتمحبر 4 قانتات أو قيم له لأن 4 قانتات كل جزية لمن متقبره أب عمت كأن زخر سماعتات كأب نفس وكفلنا حدا يوالا درا روانج أي والا درا مالتي إذن أي وشتاوي مكتتال سبورتي بدحريو أبتناي أبر كتب تكالات كأنت يقبر لعلو كله حجي أبنت كوين زلو زي ناي لكسدم كأني قد سالي قوس قبري بحيث في كلتشعن إسرع حدا جميرو أنتي محبر ولا نتاوي لقست دم تبل أوش تزي محبر ناتا بومبر ناتا صحف زلوا أو إمام مالجي إذا قد سالي أو عمد 4 جزء يلقس أبسس 3 فرح أبسس 3 فرحي يلقس مالجي دم يلقس بتزلوا عامي كبابي 650 درس يزخون يقولوا قد سالي زي أبسس 3 فرحاوي زقبر حاجز مالتي زي تي ولا نتاوي زقبر نيدم لقسي مسوخ أني تمحبر كان تايقبر نزوي محبر ولا نتاوي لقست دم زبل زقوم بهاجر درجة له نزخاني أو عمت كنزبوا أبركتون ستيشنريهم نخلي نتفتات زخون كاني كتصال عمت أو خاني أبركتو يقبر مالتي زين دم زملكاتيو كال العلو كله جن بتقاتي منا نبرة ناي كوفيد 19 مجمرة أبركتو زقبر زي محبر زي زخاء أبركتو يلو خنية ديكونا خم أبنت كهونس للدليل تجزيتي كله تكالات تعاسي خلو سوم بعلو تواننا تاكسي بمهنيات غزاف حمام كوفي لو خلو جوزو ما يفرق مليون حاجز جيرو مالتي مسوق أني سرعي بلن بدحريون نايسرح عدلات كجمر مستجمرة خاني قصقصات جيرو مكاينو سريعو ميكروفون جيرو تمنيستر عنا زدالو بروشرز أداليو ندعدل أبترجع خاني نخلت نسلست معلت زخون كاني كومو قصقصات جيرو كابتي حمام كندق كم زل نازل كاني هذه أتابعون صلاو زخونه أبركتو جيرو مالتي نزدح ما كورونا أباجي أسكافنا شغالين كلتات نزرك كل سنة لما كان هذا اعتاد كورونا فيروس اعتاد بحالات متى تقدم تعمل
بعل تاكسي ليت نهزبي تساسي مسكر كبعلي عبتي غوط عليتي مسفغري زلالخان عبت من قدي بزيك عزيز ستقصى نتفتات أبزا محبر زترنفو أبالات نيجازا رسوم أهدو بمقام تأتا كبابي كالخلوني حلون أم كالخل هاجرون إجامهم أبركتهم يوم بوغونو سي زي محبر كم أكل تحبرة سب سلي الخونة تساتفو خجبر الله أم كالخل هاجر تبايلو ذاتيو أبكلتي أتن عبيت هوسبيتالات أبجزيو بعلو خيلو أسمعو نحوماتنا التبابعي زعقب ساعة سريحي بصبوط قباركا ولا لاي حبيبي عطتي فتاري نعملت بكوميشن بحلن سبورتن زدالو هاغراون سبورتاዊ ውድድራት ሓገዝ ይገብር ድፋን ይገብር ማለት ገንዘባዊ ሓገዝ ይገብር ከምኡን ንሃማማት ዞባ ማእከል ነቲ ዝገብሮ ዓመታዊ ንጥፈታት ንዑውን ሓገዝ ይገብር ንጽምብል በዓላት ክኾን ከሎ ንኣብነት በዓል ናጽነት ክኾን ከሎ ከዓ ንካርኒቫላት ዝግበር ኣብዚውን ሓገዝ ይገብር ንማሕበር ድሕነት ትራፊክ ከዓኒ ዓመታዊ ስሩዕ ዝኾነ ባጀት እቲ ማሕበር ንባዕሉ ካብዚ መስረት ጀሚሩ ከዓኒ ሓገዝ ዝገብር ንስነ ጥበባዊ ስራሓት ገንዘባዊ ሓገዝ ዝገብር ስነ ጥበባዊ ስራሓት ይሰርሑ ወላ ከምዚ ባህልን ምንጽብራቕ ተባሂሉ ብዞባ ባህሊ ስነ ጥበባዊ መዓልቲ ኢሎም የዳልዎም ዞባ ማእከል ኣውን ሓገዛት ትገብር ማለት እዩ ካልእ እቲ ዓንቶ ክተቕሶ ዝፀርሓኹ ነቲ ብዓብዩ ንሓይልታት ምክልኻል በቲ ሃገራዊ ልምዓት ዝወፍሩ ከዓኒ የተባብዕ ማሕበር ወነንቲ ታክሲ ዞባ ማእከል ጥሙራ ካይዱን ኣበርክቱን ብኣብነት ዝጥቀስ ኮይኑ ኣብ ዝተፈላለየ ግዜ በቲ ዝገብሮ ኣበርክቶ ካብ ልዕሊ 20 ትካላት ናይ ምስክር ተሳታፍነት ተዋሂቡ እዩ ብፍላይ ስድራ ስዋት ኣብ ምሕጋዝ ዝወሰደ ተበግሶ ተመጊሱሉ እዩ ኣብዚ ማሕበር እዚ ብዝተፈላለየ መንገዲ ሃገራዊ ጉዳያት ከጋጥም ከሎ ዝሕግዝ እኳ እንተኾነ ሓደ ብጦርነት ብውድብ ዝኾነ መንገዲ ግን ካብ 2015 ጀሚሩ ሓገዝ ንስድራ ቤት ስዋት يحجز مالزم كابز خاني ني بتي زلو عقن بتي زلو تحستو عقينو نغصالون دغصال خيد خوني جن ن30 سدرا بيت سوات حجز يقبر اذا خمت ناي زخون سدرا بيت سوات نورحي 500 تخفلو قومي يخفل جن زي العرب مردا مس مينستري سباو دحنت مردا تجرو اكندي ورحاوي مسيم زوسب بطرنف ናይ ክልተ ዓመት ፕሮጀክት ሒስኩም ብኸሙ ንገለ ኣገልግሎት ክጠቕሙ ምንታን ብኸሙ ዘይግበር ተባሂሉ ናይ ክልተ ዓመት ፕሮጀክት ተሓዝ እዚ ኸኣኒ ን30 ስድራ ቤት ስዋዕት ኣብ ናይ ክልተ ዓመት ዝኽፈል 360,000 ይህብ ማለት እዩ ስለዚ ካብ 2015 ጀሚሩ ስጋብ ዝሕጂ ዘለናዮ በቢ ክልተ ዓመት ዘሎ ፕሮጀክት 360,000 ናብ ክልተ ዓመት ዝህብ ኣስታት ስጋብ ዝሕጂ ሒዝዎ ዘሎ መደብ 2023-2024 ናብ ከባቢ 1.8 ሚሊዮን ወጻእታት ገይሩሎ ማለት እዩ ቶም 30 ስድራ ስዋዕት ንብሎም ከዓኒ ኣብቲ ንገብሮ ፕሮጀክታት ዝቀያየሩ ማለት እዩ ስለዚ ናብ 150 ናብ 250 ዝኾኑ ስድራ ቤት ስዋዕት ሓገዝ ዝገብራሉ ማለት እዩ ይቀያየሩ እቲ 30 ስድራ ቤት ካብ ሙሉእ ዞባ ናይ ኤርትራ ተዋፂኦም ዝኽፈሉ ዝርዝሮም ኩሉ ግዜ ወሃብናይ እዚኦም ከዓ ብስሩዕ ዘይቋርፅ ብቐጻሊ ወሃብ ማለት እዩ ታክሲ ካፕተን ንዝተፈላለዩ ሰባት ኣገልግሎት ዝህባ መሰላጠታት ብምዃነን ንመራሕተን ከቢድ ጾሬን ዘሰክማም ሓደ ወናን ታክሲ ሓላፍነት ናይ ተሳፈርቲ ተሰኪሙ ስለ ዝኸይድ ቅድሚ ስራሕ ምጅማሩ ዘድሊ ኣስተምህሮ እዩ ዝወሃቦም ሚኒስትር መጓዓዝያን መራኸቢታትን ዘውፅኡ ሕጋጋት ይንገሮን ይንበበሉን ሓደ መምርሒ ታክሲ ክወስድ ከሎ
ንብረት ኣይኮነን ጥራይ ደጓዓዝ ሰብ እዩ ዘጓዓዝ ሰብ ክጓዓዝ ተኮይኑኻ ክብሪ ናይቲ ሰብ መሰል ናይቲ ሰብ ክሕለዎ ኣለዎ እዚ ተኮይኑኻ መለለይ ክህልዎ ኣለዎ ተማሂሩ ክገብሮ ዝግብኦ ስነ ምግባር ወሲዱ ናብቲ ስራሕ ክኣትዎ ኣለዎ ካብ ግቡእ ንላዕሊ ታሪፍ ዋጋ ኣገልግሎት ክኽፍል የብሉ ንብል በቲ ዝሃበና መጓዓዝያ መምርሒ ኢና ንኸይድ ካብኡ ንላዕሊ ክኽፍል ካብ ፍቑድ ኣይኮነን እዚ ስለ ዝኾነ በቲ እሱ ዝሃበና ስጋብ ሕጂ ንኸይድ ኣለና ብኸምኡ ኸይድካ ኣሎ እቲ ታክሲስታ ሃላ ኣብ ውሽጢ ከተማ ዝግበር ነገር ኣሎ ናይ ሰርቂ ንብረት ካብ ናብን መብፅሕ ተላለየ ኣለካ ከውታ እዋን ደይብሉ ሰዓት ናይ ቤት ፅሕፈታትን ናይ ካልእ ንዑ ዘይመስል ንብረት ኣብ ዝሓለይ ተይልካ ቁሩብ ኣንፈት ክልወካ ኣሎ እንታይ እዋን እዩ እዚ ሕጂ ከምዚ ዓይነት ንብረት ዝፅዕን ዘለኹ ናበይ ኸደል ተኽኢልካ ኣፅኒዕኻ ኣልጢፍካ ዝምልከቶ ኣካል ፖሊስ ኣሎ ፖሊስ ምሕባር ተዘየለ ካብ ከምዚ ዓይነት ስራሕ ክትቁጠብ ኣለካ እዩ ዝብለካ ትሕዝቶኻ የበርክቶ ዋዕሲ ወትወ ንኸውጣት ምልክቶ ኣብ ታክሲ ክመፅእ ከለኹ ኦፊስ እያ እታ ታክሲ ቀዳማይ ፅሬታ ክሕልወልኒ ኣሎ ፅሬት መኪናይ ቅድሚኣ ድሕሪኣ መፅዓኒኣ ከፎና ኩሉ ፅሩይ ይኹን ነዚ ከዓኒ በቶም ተቋፃፅርትና ዋላ ማዕልናን ከይድና ኣብ ገግዚኡ ቸክ ንገብር ኢና ዝረስሓ ደስ ዘይብለኻ መኪና ተኮይነን ክሕፀባ ከም ዘለዎን ዝጎደለን ነገር ክገብሮን ከም ዘለውን ፀዊዕና ነዘራርብ ክሰምዕ ዘይከኣለ እውን በቲ ናትና መምርሒታት ኣሎ ንገብሮ ኢና ግን ከም ንቡር እዚ ገይረን ክቕረባ ከም ዘለዎን ፅሩያት ኮይነን ንስራሕ ድልዋት ክኾን ኣለዎን ሰብ ክብህገን ኣለዎ ካልእ ኣብቲ ውሽጢ መራሒ መኪና መኪንኡን ዝኸባቢኡን ምስ ኣፅረየ ነብሱን ክፀርይ ኣለዎ ነብሱ እውን ብዝተኻእለ መጠን ማይ ክፈትው ኣለዎ ክሕፀብ ኣለዎ ነብሱ ኣካላድኑ በተን ዘለዎ ክዳን ፀርዩ ንስራሕ ድሉ ክኾን ኣለዎ ምክንያቱ ትስቕሎ ሰብ ብሉ መዓልቲ መኪና ስለ ትውዕል ናትካ ረሃፅን ሃፋን እውን ሽታ ኣለዎ ንባዕሉ ነቲ ብደገ ዝመፅእ ሰብ ማይ ክጨንዎ ፅሩይ ነገር ክርኢ ኣለዎ እምበር ስኻ ረሃፅካ ድሽት እንድሕር ኮይኑ ከይተሓፀብካ ትውዕል ዶንካ ካልስኻ ጫማኻ ድንሁን ንምንታይ ደኣ ኣገልግሎት ህብ ኣለኹ ኢኻ ትብል እዚ ስለ ዝኾነ ብግድን ተገዲድካ ፅሩይ ክትከውን ኣለካ ኣብ ታክሲ ዘይፍቀድ ሓፂ ስረ ሸበጥ ጨጉሪ ምንዋሕ ጭሕሚ ምንዋሕ እዘን ቱታ ኣለዋ ከምዚ ጌርካ ገፅካ ዝኽውል ምሽፋን እዚ ከዓ ብሕጊ ክልኩል ቤትና ባእቶ ኣብ ኩሉ ስፍሩ ግርማኹም ብሽታቱ ሓደ መራሒ ታክሲ ኣብ ዝኾነት ናይ ታክሲ ናይ ባዕዲ ሙዚቃ ዝደቅዓ ስቲከራት ናይ ሃይማኖት ምልክታት ኣይትለጥፍ ኢና ንብሎ ምክንያቱ እዚኣ ናይ ህዝቢ ኣገልግሎት እያ ዋንነት ናትካ እዩ ኣገልግሎታ ግን ንህዝቢ ንሕና ነገልግሎ ህዝቢ ከዓ ዝተፈላለየ እምነት ዘለዎ ዝተፈላለየ ባህሪ ዘለዎ ዝተፈላለየ ብሄር ዘለዎ ኢና ነገልግል ናይ ሓደ ስድራ ኣይኮነትን ሓደ መርሒ ታክሲ ካብ ዝተዋህቦ መምርሒ ከይወፅን ሕግታት ከይጥሕስን ብማሕበር ወነንቲ ታክሲ ዝተመደቡ ተቋፃፀርቲ ክትትል ይግበረሉ እዩ ጉለት እንተተረኺቦ ድማ ግቦ መቕፃዕቱ ይወስድ እወ ኣለና ሕጂቲ ንሕና ኣብ ውሽጥና ንኽእሎ ብኣና ብማዕዳ ናይ ውሽጢ ዲስፕሊን ኣለውና ብሕቆም ጌርና ብምኽሪ ዝኸይድ ኣሎ ቀዳማይ ምኽሪ ትህቦ ካልኣይ ብመጠንቀቕታ ዝኸይድ ኣሎ ሳልሳይ እውን መቕፃዕት ኣሎ ካብዚ ዝሓልፍ እንተኮይኑ ግን ልዕሌና ንኩሉ ዝከታተል መጓዓዝያ ስለ ዘሎን መጓዓዝያን ኣሎ ኣብነት ብዙሕ ኣብኡ ንበፅሕና ተቀዳማይ ፀዊዕኻ ምስ ጠንቀቕካዮ ካልኣይ ወይ በዚ ናይ ውሽጥኻ ናይ ዲስፕሊን ምስ ቀፅዓካዮ ኣይሰግርን ኣፅኒዕኻ ሚዒትካ ክሰምዕ ዘይከኣለ ትኽኢልካ ንመጓዓዝያ ትህቦ እሞ እቲ መጓዓዝያ እውን ጠጠው ኣቢል መኪና ትጉም ትወስድ ስጋብ መዘወር እዮም ከዓ ወይ አንተ በዓል ታክሲ ወትሩ ዘየዕረፈ ብጽቡቕ ተግባርካ ወለላይ ሓቂፊ ኣገልግሎት ናይ ብሓቂ ጽቡቕ ኣገልግሎት ኢና ንህብ ኢና ንብል ንሕና ምስ ሓውታ ጠጠው ነብሎ ሰብ እውን የብልናን ምስ ህዝብና ዝያዳ እኳ እቲ ህዝቢ ተዝምስክሮ ይጽቡቕ እየ ድብል ብጣዕሚ ጠጠው ዝብል ሰብ እውን የለ ከም ኣውቶቡስ ካብ ንጉስ ጋዕ ምሸት ንህዝብና በታ ዝተዋህበትና ታሪፍ ጽቡቕ ኢና ነገልግሎም ዘለና
ሕጂ በቲ ንህቦ ኣገልግሎት ምስጋና ህዝቢ ወላ ሓንቲ ደረቱን የብሉን ብጣዕሚ ዘመስግነና ብተወሳኺ ኣብቲ ህዝቢ ንገልግለሉ ኣብዛ ታክስናተ ይኹን ኣብ ካልእ ታክስታት ሞባይል ክወድቕ ክእል እዩ ሰሊ ክወድቕ ክእል እዩ ዝተፈላለዩ ንብረታት ተወዲቑ ብቐጥታ ማሕበርና ብዝሓበረና ናብ መደበራት ፖሊስ ኢና ንረክቦ ቅድም ናብ ማሕበር ነይሩ ሓግና መደበራት ፖሊስ ከተረክቦ ኣለኩም ግዜን መዓልትን ተረኣይኻ ዋና እንተ ተረኺቡ ዋንኡ ርከቦ ንሕና ከዓ ብምስጋና ወይ ከዓ በቲ ሰናይ ገብሪ ከዓኒ ንፍለጥ ማለት እዩ እዚ ሲም ካርድ ዘይብለን ሞባይል ካልእ እዚ ትዘቐለለ ካብ ዝዓበየ ነገር ኣለዉ ሰልዲ ብዙሕ ነገር ዶኩሜንት ዝሓዘ ሞባይላት ብዙሕ ነገር ብሕልፊ እዞም ኣጋይሽ ዝመፁ መብዛሕቶም ኣብ ሞባይሎም ገብሮም ሞቲ ዶኩሜንት ናቶም ሲም ካርድ ከዓ የብሉን ኣብ ተሓዛውን ቁሩተይ ሳይኾን ኩሎም ደርብዮም መነዮም ኣብ ታክሲሰን ዝበዝሐ ከዓ እቲ ታክሲሳ መልሰን ገለ ኣብኡ ከለዉ ረኺቦም መልስሎም ገለ ናባና ደው ኢሎም ከምዚ ዓይነት ሞባይል ሒዘ ኣለኹሞ ዝሓበረት ኣሎ ንጎርኒ ወይ ናብ ፖሊስ ቅድሚ ምርካበ ይብልኻ ቀልጢፎም ተተረኺቦም ትነግሮም ተዘየለ ናብ ፖሊስ ገለ መሱ ሰልዱ እውን ከምኡ ብዙሓት ኣለዉ ገንዘብ ዝመለሱ በቲ ሕጊ ናይ ፖሊስ መገዲ ዝኾነ ዝጠፍአ ንብረት ናብ ፖሊስ ኣረክቡ ምስ ረከብካዮ ዋና ተዘይተረኺቡ ድሕሪ 6 ወርሒ ዋንነት ነቲ ዘረከበ ይምለስ እዩ ብዓብዪ ግን እቲ ታክሲ ዘይናቱ ስለ ዘይደሊ እቲ ንብረት ይመልሶ ኣሎ በዚ ከዓ ፅቡቕ ሽም ኣለዎ ስለዚ ሓላፍነት ዝሓትት እዩ ስራሕ ልቦና ዝሓትት እዩ ዓቕሊ ዝሓትት እዩ ካብ ህዝቢ ናብ ህዝቢ ስለ ዝኾነ ካብ ህዝብኻ ዝመፀካ ጉድለታት እውን ተቐቢልካ ክደግሞ ይብልካን ከም ዕድመ እኳ ንሕና ዓብዪ ድበልና ስለ ዝኾንና ስጋ 10 ዓመት ስለ ዝሰራሕኹ ኣነ ብፍሉይ ነዛ ታክሲ እዚኣ ክሕዛ ከለኹ ዝያዳ ብድሌትን ብቮለንታርን እየ ዝሰርሖ ደስ ኢልኒ ከዓ እየ ዝሰርሖ ብዓመይ ይሕግዝ ዋላ ተሳፈርቲ ምሳኻ ደይቦም እውን ከመደ ዝያዳ ይጉንዕልካ ዝያዳ ጅኹን ይብሉኻ ንሕና ከዓ ንኣሽቱ ደቅና ከዓ ኣለዋ ንኣሽቱ ማለት እየን ፈሬን ኣለዋ ሕጂ ኦረዲ 2 ንኣሽቱ መፅአን ኣለዋ ተኪእና ንብል ዝያዳ ግን ስራሕ ዓቕሊ ዝሓትት ልቦና ዝሓትት ሕልና ዝሓትት ስራሕ እዩ ሓቂ ዘለካ ከም ሰብ መጀመርታ ክጅምር ከለካ ቁሩብ ይኸብደካ በየን ክጅምር እየ ከመይ እንታይ ኢልካ ኮ ይኸብደካ እንድዩ ግን ዝያዳ ሰብ ሞራል ኣለካ በቃ ካብቲ ዘለካ ንላዕሊ ንክትቅፅል ክትበርትዕ እቲ ሰብ ይድግፈካ እዩ ከም መንእሰያት መጠንካ ሕጂ ሓደሽ ጀመርቲ ሰብ ዝኾና እቲ ዝጎደለና ምስ ማሕበርና ተዘራርብና እተን ዘለዋ እተን ፀናሕና ኣዴታትና ካባና ብዕድመ ንዝዓብያ ማለት እዩ ንሰን ከዓ ሞራልና ሃባ ናደገፋና እያ ንኸይድ ዘለና ክሳብ ሕጂ ፅቡቅ ኢና ዘለና ዝያዳ ክንብርትዕ ተዘይኮይኑ ክንሓምቕ ኢለ ይሓስብኒ ንቐፃሊ ከዓ ካልኦት ክስዕባና ተስፋ ገብር ማለት እዩ ምስ ፍቕረይ ዘላልኻኒ ኣብቲ መንገዲ ኩሉ ግዜ ሰናይ መብትሒ ፅጉማት ልጃምካ ዓብዩ ኩሉ ክብሪ መንግስቲ ሓሊሙ ኸዱ ክብሪ ሰብ ፈሊጦም ኸዱ ክብሪ ታክሲ እንታይ ኢለ መጠንቀቕታ ንበዓል ታክሲ ጥንቅቑ መዒዶም ምሂሮም ከምዚ ደይብልካ ክትሕዘ የብልካ ንብሉ በጋባብ እቲ ማሕበር ናይ ብሓቂ ንፋዓት እዮም ብዘይቃል ዓለም ንኩሉ ማዚኖም ንኸዱ እዮም ንህዝቦም ይኹን ነቲ ኣባሎም ይኹን ሳብ ማዚኖም ንኸዱ ሰባት እዮም ናይ ብሓቂ ንፋዓት እዮም ንባዕሉ እቲ ማሕበርሲ ዓብ ራእ ዘለዎ እዩ ድሕሪ ሕጂ ዋላ ልክዕ ከምቲ ኣብ ደገ ዘሎ ንጥፈታት ናይ ኡቨር መልክዕ ብቴሌፎን እንዳደወለ ህዝቢ ከይተሸገረ ዝጥቀመሉ መንገዲ ዘጣጥሕ ዘሎ ማሕበር እዩ ካብዚአን ዝበለፃ ነገራት ክእቱ ይደሊ ናይ ብርኪ ማሕበር ቀይሩ ስኒ ናብ ሓደ ዓብ ካምፓኒ ቀይሩ ኩሉ ንጥፈታት ናብ ዝበለፀ ምዝ ዘሎ ዲጂታላዊ ነገራት ናብ ዝበለፀ ነገራት ከሰጋግር ዝፅዕር ዘሎ ማሕበር እዩ እንጂ ስኒ ሃገራዊ ንህዝቢ በቲ ንጡፍ ነገራቱ ዘገልግል ክስታይ እዩ هو ኣብ ቀፃሊ እንታይ እዩ እቲ ማሕበር ከምዚ ይኮነ ነይሩ ቅድም ኖርማሊ ነይሩ ሓንቲ ንእሽተይ ገዛ ንእሽተይ ፋይል ሒዙ ኣብኣ ፅሕፍ እቱ ቁሩብ ገንዘብ የክብ ከምዝታት ነይሩ ሕጂ ግን እናማዕበለ ኸይዱ ኣብዚ ደረጃ እዚ በፂሑ ኣሎ ልዕሊ ኩሉ ከዓ ኣፍልጦ ዘለዎ ኣብ ሃገር ሳብ ዓለም ደረጃ ኣፍልጦ እንዳገበረ ኸይድ ኣሎ በቲ ዝገብሮ ኣክቲቪቲ ማለት እዩ ንቐፃሊ ከዓኒ ካብ ማሕበር ደረጃ ወፅኡ ንሓንቲ ሸር ካምፓኒ ዝኾነ ወይ ከዓ ምስቲ ዘመናዊ ዝኾነ ደሉ ሕጂ ናይ መጓዓዝያ ቴክኖሎጂ ተጠቂሙ ክዕብዮ እዩ ዝሓስብ እዚ ገብር ተኮይኑ ከዓኒ ብዙሕ ነገራት ኣሎ ናቱ ስፔር ፓርት ዘለዎ ቦታ ክኸፍት ኣሎ ናቱ ጋራጅ ክህልዎ ኣሎ ናቱ ነዳዲ ክህልዎ ኣሎ
زي أبز دبلو زلخو درجة مسبسح خوني زون بزح نوعي حيكونن نبز حد سرقيزي خم دخون نتأمامنا مالته العلو كله جن تكنولوجيا زعتقة ناي تاكسي أقول قلت كم نجبر جن وموني مالته بس حج حزنا هذلنا تقن التحزان عن تون تاي سنير تفاينانشال التحزان أنا يسرح نام عبلي مزم تايوسو نورمال لو كنا أبزي بتخكل تصابات يجبر يدالو يحريو خاني ناب أوتورايز بزخونه أوريتا غير كهاني أوريت تجبره مالته حجزي حدا مرعيا نايتي نحسب هذا الناس راح نقول يشيل هوردر ليو ناب عملي كامباني ليو زين بسجل خاف خمسة عين نقدر كهول لازم نوح أي مثلاً نوح هنا يكوني في تكنولوجيا درو قاعد فوق يحسب على مالته زدنا خدنا بيتنا بقتو عقل وسفرو ما خم بيشتاكو نعخاز قبل حلالي عستو خايا بركتو وعسي وتقوى نخوطات مكتو عير السعاكان نبزو خدكو خيدي سيرة سعت ملس بسنايز السودي بعل تاكسي